الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. استووا واعتدلوا أقيموا صفوفكم فإن تسوية الصفوف من تمام الصلاة. मिल जाएं बराबर हो जाएं पाँव से पाँव कंधे से कंधा अच्छी तरह मिला लें मोबाइल फोन बंद कर लें. अल्लाहु अकबर. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم
مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الله أكبر. استغفر الله استغفر الله. अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। 9 और 10 मुहर्रम के वाले से एक याद दहानी करवाना मकसद है कि 9 और 10 मुहर्रम को रोज़ा रखना ये पैगम्बर अलैहिस्सलातु वस्सलाम की सुन्नत है। तो ये 9 और 10 के रोज़े की बहुत ज़्यादा अज़मत है कि एक साल आइंदा और एक साल गुज़श्ता इन 2 रोज़ों की वजह से अल्लाह ताला गुनाह माफ़ फरमाते हैं। रमज़ान के रोज़ों के बाद अगर सबसे अज़मत वाले पूरे साल में कोई रोज़े हैं तो वो मुहर्रम के हैं। इन 2 रोज़ों की ये भी अज़मत है कि जब रमज़ान के रोज़े फ़र्ज़ नहीं हुए थे तो मुसलमानों पे मुहर्रम के रोज़े फ़र्ज़ थे। तो इनकी बहुत ज़्यादा एक अहमियत है कि 9-10 को
جہاں یہ سبیلوں وغیرہ کا ایک کلچر ہے، اس کی بجائے روزے رکھنا یہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کی سنت ہے، تو یہی بات ہمیں عام کرنی چاہیے۔